راج اسان جو اپديش ٻڌ. سري رام جيء کي پنهنجو سيوڪ ڏاڍو پيارو آ. اهي پنهنجي سيوڪ جي سيوا سان ئي سکي ٿيندا آهن، خوش ٿيندا آهن ۽ سيوڪ سان ڪوئي وير ڪري ته ان کي پنهنجو ويري مڃيندا آهن، ڀاري ويري. ڀڳوان سان دشمني ڪري ڀڳوان ڌيان نه ڏيندا آهن، ليڪن ڀڳوان جي ڀڳت سان ڪوئي وير ڪري دشمني ڪري ته ڀڳوان چوندا آهن اهو منهنجو ويري آ، وڏو ويري آ. هم ڀڳتن ڪي ڀڳت هماري، سن ارجن پرتگيا موري، يهه ورت ٽرت نه ٽاري. شري ڪرشن ڀڳوان ٿا چون ارجن مهاراج کي. ڪي ڀڳتن جي ڪري مان ڇا ڇا نه ڪندو آهيان. پيرين پيادي ڊڪندو رهندو آهيان، ڪڏهن ان جو رٿ هلائيندو آهيان، ڪڏهن بيل گاڏي هلائيندو آهيان. جيڪي منهنجي ڀڳت سان دشمني ڪندا آهن، اهي منهنجا دشمن آهن. سدرشن چڪر سان انهن کي جلائي ڇڏيندو آهيان. تنهن جي ڪري ته ارجن مان تنهنجو رٿ هانڪي رهيو آهيان. جو مم ڀڳت سون بير ڪرت هي سو نج بيري ميرو. ديک ويچار ڀڳت هت ڪارن هانڪت هون رٿ تيرو. جيتي جيت ڀڳت اپني ڪي هاري هار ويچارون. اور سورداس سن ڀڳت وروڌي چڪر سدرشن جارون. ڀڳتن لاج ڪاج هيئن ڌر ڪي. ڀڳتن جا ڪم اٽڪندا آهن نه، ڪيڏي مهل انهن جي مٿون لڄ جي بڻي ايندي آ ته پانء پيا ٿي جائون. اوڏي مهل مون کي چپل پائڻ به ياد نه ايندي آ. ڀڳوان ٿا چون. ڀڳتن لاج ڪاج هيئن ڌر ڪي، پانء پيا ٿي جائون. ڊڪي پوندو آهيان. گرڙ جي به ياد نه ايندا آهن اوڏي مهل. يعني مون کي هوش ئي نه رهندو آ. ڀڳتن جي پويون مان ڀڳوان ٿا چون ائين رهندو آهيان. جنهن جنهن ڀير پري ڀڳتن پر تنهن تنهن جاء ڇڙائون. ڪاٿي به ڪوئي به ڪيڏي مهل به ڀڳت اگر وپدا ۾ ايندو آ ته مان اتي اتي وڃي ڪري ڊڪ پائي ڪري انهي جي رڪشا ڪندو آهيان. چئو هري رام. حالانڪه ڀڳوان سمن، انهن ۾ نه راڳ آ نه دويش آ، نه ڪنهن جو پاپ پڃ گڻ دوش گرهڻ ڪندا آهن. انهن سڄي سنسار ۾ ڪرم کي ئي پرڌان ڪري رکيو آ. جيڪو جيئن ڪندو آ، تيئن ئي ڦل ڀوڳيندو آ. ها، جيڪو جيئن ڪندو آ، ان کي اهو ئي ڦل ڀوڳڻو پوندو آ. ليڪن تڏهن به اهي ڀڳت ۽ اڀڳت جي هردي جي انوسار سم ۽ وشم ويوهار ڪندا آهن. يعني ڀڳت کي پريم سان گلي لڳائيندا آهن، پر جيڪو ڀڳت سان دشمني ڪندو آهي، ان کي ماري ڪري تاري ڇڏيندا آهن. جيڪو اڀڳت آ، اڌرمي آ. چئو هري رام. ڪرم پرڌان وشو ڪر راکا. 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 جو جس ڪرئين سو تس ڦل چاکا. جو جس ڪرئين سو تس ڦل چاکا. جو جس ڪرئين سو تس ڦل چاکا. رام جي جي رام جي جي رام جي جي شري رام جي رام جي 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 جي رام. حالانڪه ڀڳت اڀڳت جي هردي جي انوسار سم وشم ويوهار هلندا آهن. گڻ رهت نرليپ مان رهت سدا هڪ رس ڀڳوان شري رام ڀڳت جي پريم جي وش ئي ته نرگڻ مون سگڻ ٿيا آهن. ها ڀڳتن جي ڪري ئي ته ڀڳوان روپ رنگ ڌارڻ ڪري ڪڏهن رام ڪڏهن شري ڪرشن بڻي آيا آهن. چئو هري رام. نه ته ته باقي ڪم ته ڀڳوان ائين به ڪري ٿا سگهن سنڪلپ سان. ايڏا گهٽ طاقت وارا ٿوري آهن ڀڳوان. اڇا سان ئي ڪري ٿا سگهن. جيڪي پنهنجي من جي اڇا سان سرشٽي پيدا ڪري ٿا سگهن، اهي پرلئه به ڪري ٿا سگهن. چئو هري رام. تڏهن ته ڳائيندا آهن ڀائي. ڪڀي رام بن ڪي ڪڀي شام بن ڪي چلي آنا پرڀو جي چلي آنا. ڪڀي رام بن ڪي ڪڀي شام بن ڪي چلي آنا پرڀو جي چلي آنا. تم رام روپ ۾ آنا. تم رام روپ ۾ آنا. رگهوناٿ روپ ۾ آنا. رگهوناٿ روپ ۾ آنا. او سيتا ساٿ ليڪي ڌنش هاٿ ليڪي چلي آنا پرڀو جي چلي آنا. ڪڀي رام بن ڪي ڪڀي شام بن ڪي چلي آنا پرڀو جي چلي آنا. او راڌا ساٿ ليڪي مرلي هاٿ ليڪي چلي آنا ڪنهيا چلي آنا. راڌا ساٿ ليڪي مرلي هاٿ ليڪي چلي آنا پرڀو جي چلي آنا. او چلي آنا هري جي چلي آنا. چلي آنا هري جي چلي آنا. ها چلي آنا پرڀو جي چلي آنا. چلي آنا پرڀو جي چلي آنا. ان طرح سان ڀڳوان سدا ڀڳتن جي لاءِ ئي سڀ ليلائون ڪندا آهن. چئو هري رام. گڻ رهت نرليپ مان رهت سدا هڪ رس. ڀڳوان شري رام ڀڳتن جي پريم جي وش ئي سگڻ ٿيا آهن. اهو گيان ڪير ڏئي رهيا آهن؟ اري ڀائي ٻڌايو نه ڪير ڏئي رهيا آهن؟ ڪونهيو ياد؟ ڪير چئي رهيا آهن يا واڻي ڪنهن کي چئي رهيا آهن؟ الائي ائين مون موني بابا ٺهي ويٺا آهيو، ڪٿا ۾ ڪجهه ڌيان ڪونهي لڳي ٿو توهان جو. ها گرو جي ٿا چون هاڻي جو ٻڌايوسي راجا اندر گڙٻڙ پيو ڪرڻ چاهي ته گرو جي ان کي سمجهائي رهيا آهن. برهسپتي مهاراج وسپت وير مون تي ٿي راڄي. اهي برهسپتي مهاراج ديوتائن جا گرو آهن، اهي سمجهائي رهيا آهن. هاڻي اها پنڪتي اچي ويو جيڪي ڏاڍي پياري توهان کي ياد آهي، جيڪي ڳائيندا رهندا آهيو. ڪهڙي؟ شري رام سدا پنهنجي سيوڪ ڀڳتن جي رچي رکندا آهن. ڀڳوان پنهنجي ڀڳتن جي مرضيء تي هلندا آهن. ويد پراڻ ساڌو ديوتا ان جا ساکشي پرماڻ آهن، گواهه آهن. ائين هردي ۾ سمجهي ڪري هي ديوراج اندر، چالاڪي ڇڏي ڇڏ، ڪپٽ ڇڏي ڇڏ، ڪٽلتا ۽ ڀرت جيء جي چرڻن ۾ سندر پريت ڪر. ڇو جو رام جي ڀڳتن جي رچي ڏسندا آهن. ڀڳتن جي ڪهڙي مرضي آ، پنهنجي مرضيء سان نه هلندا آهن. آ ان جو ساکشي ويد ڀڳوان، 18 پراڻ، سنت مهاتما، ساڌو، ستگرو ۽ ديوتا ان جا ساکشي آهن. ويد پراڻ ساڌو سر. رام سدا سيوڪ روچي راکي. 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 ويد پراڻ ساڌو سر ساکي. ويد پراڻ ساڌو سر ساکي. ها ويد پراڻ ساڌو سر ساکي. رام. जय जय राम। जय जय राम। जय जय राम। जय जय राम। जय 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 राम। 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 हे देवराज इंद्र, श्री रामचंद्र जा भगत सदा ॿियनि जे भले में लॻल रहंदा आहिनि। यानी इन जो ॿियो अर्थ इहो आहे की भॻवान जा भक्त कॾहिं कंहिंजो बुरो न चाहींदा आहिनि, न बुरो कंदा आहिनि। उहे ॿियनि जे दुख में दुखी थी वेंदा आहिनि। उनजे मन में दया भरियल हूंदी आहे, उहे दयालु थींदा आहिनि। वरी भरत जी त भक्तनि जा शिरोमणि, इन करे उन्हनि जो भउ बिल्कुलु न कर। उहे सभिनि ते दया करण वारा, सभिनि जो भलो चाहिण वारा। राम भगत परहित निरत, पर दुख दुखी दयाल। भगत शिरोमणि भरत ते, जन डर पहुँ सुर पाल। सियावर रामचंद्र की जय, उमापति महादेव की जय जय, पवन सुत हनुमान की जय, बोलो भाई सर्व संतन की जय जय जय। सत्यसंध प्रभु सुरहितकारी, भरत राम आयस अनुसारी। स्वार्थ बिबस विकलत महो, भरत दोष नहीं राउर मोहू। प्रभु श्री रामचंद्र जी सत्य प्रतिज्ञा आहिनि, उनजो वचन ई प्रतिज्ञा आहे। सदा सत्य ॻाल्हाइण ऐं हलण वारा आहिनि, देवताउनि जो भलो करण वारा आहिनि ऐं भरत जी श्री राम जी जी आज्ञा जे अनुसार हलण वारा आहिनि। तूं फोकट में व्यर्थ ई स्वार्थ जे विशेष वश थी करे व्याकुल थी रहियो आहीं। इन में भरत जी जो कोई दोष कोन्हे, तुंहिंजो ई मोह आहे, मोह तुंहिंजो आहे। राजा इंद्र खे था चवनि, भरत जी जो कोई दोष कोन्हे। देवगुरु बृहस्पति महाराज जी श्रेष्ठ वाणी ॿुधी करे इंद्र जे मन में ॾाढो आनंद थियो। हाणे इहो देवत्व बि आहे की थोरो सो सम्झाइण सां ई उहो राजा सम्झी वियो। ऐं हिते कोई असुर हुजे हा त गुरूअ जो चवणु बि न मञे हा, लिकी करे कपट करे हा। इहो फ़र्क़ु आहे सुर ऐं असुर में। चओ हरे राम। कपटी माण्हू बि हुजे हा त उहो कपट करे हा, पर देवराज इंद्र सम्झी विया ऐं सम्झी न विया, हृदय में आनंद बि आयो की आहा, हीअ त भॻवान ऐं भक्तनि जी भक्तीअ जी ॻाल्हि आहे। हृदय में ॾाढो आनंद आयो, गदगद थिया ऐं उनजी चिंता मिटी वई। हर्ष थी करे देवराज गुल वरसाया ऐं भरत जीअ जे स्वभाव जी सराहना करण लॻा। जेके थोरी देरि पहिरियों चवनि पिया की भरत जीअ खे मिलण न जो राम सां, हाणे उहे ई गुलनि जी बरसात करे रहिया। चओ हरे राम। इहा चइबी आहे दैवीय संपदा। ॾिसो युद्ध थींदी आहे न, त जंहिं महिल लड़ंदा आहिनि युद्ध में त श्री कृष्ण भॻवान कंहिंजे पक्ष में? अर्जुन जे। पर हलाइनि पिया जेॾी महिल भीष्म पितामह कर्ण, त उन्हनि जी भॻवान कृष्ण तारीफ़ पिया कनि। छो? हा, इहा निष्पक्ष ॻाल्हि आहे भई, उन में जेकी सुठी ॻाल्हि आहे त उनजी आहे त आहे, बहादुरी आहे, उहो करे थो पियो। त वेठा आहिनि भॻवान, रथ त अर्जुन जो था हलाइनि, पर हाणे तारीफ़ बि केरु ॿुधंदो? उहो अर्जुन ई ॿुधंदो जंहिंसां लड़ाई थो करे। उनजी विच विच में चवनि था वाह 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 पितामह, वाह वाह कर्ण, वाह, छा त तूं तीर हलायो आहे। चओ हरे राम। श्री कृष्ण गोविंद।